ሚስጥራውያን መዛግብቲ ኣብ ሓቂ ዝተመስረቱ ስነ ጽሑፍ ተጋድሎ ቀዳማይ ክፋል ጸሓፊ ሐሴት ፍስሐ ሚስጥራውያን መዛግብቲ محاسة متكلي مستراويان مزاقبتيهم أو زخونا بوتان اوانن زي رسعو زي بلت زتا أبحلنا يلو سباتونا أموري يلو اتهم سبات محاسة متكليهم قليهم عبيتي قليهم مناشتي قليهم كيحتي قليهم تسلمتي قليهم تساوتي قليهم صغبهالتي استفال علي ملك عن طبعين زنا برميهم ملكعمون طبايمون لا يفعل بر متكلم جن حنتيام متكل واحد كابي مسيخي ودبي كبابيخا ولا كبابيخي زبها الزربا نوري نيرو ود معراب ود مبراق ود دبوب ود ماخلاي ايتفليون ملليو ود واو فري بصاياو حاليوت حزباونتيو وانين كلاتنا وانين حزب تግራይ متكل كلاتنا متكل حوحات دليت كلاتنا دليت حزب تግራይ نيرو አጋጣሚ ኮይኑ ገሌና ኣለና መብዛሕትኦም ግን የለው ሓሊፎም እዮም ግን ድማ ኣለው የለውን ዝበሃል ዘረባ ነውሩ ምዃኑ ሓደ ሕሉፍ ብጻይ ቅድሚ ምሕላፉ ነጊሩን ነይሩ ኣለው እምበር ተኾይኖም ዘየለው መትከል ውድብና ክሳብ ዝሃለወ ትንፋሶም እናተንፈስና ብብርኮም እናኸድና ንምንታይ የለውን ትብል ስዋዕት ብጾት ኣለው ንሕና እውን ኣለና ኩላትና ኣለና ኣብ መትከል ሕወሓት ብሓባር ኣለና ኢልን ነይሩ እዚ ዛንታ እውን ናይቶም ልዕሊ መሬት ዝተረፈ ዘለኣለማዊ ክብርን ስምን ዝተዓደሉ መሓዙት መትከለይ ዛንታ ተጋድሎ እዩ ኣብ 1999 ዓመተ ምህረት تعالي مسوداخو بعل حرقوت فلحو صقاب فاصايت جمال دفترا حابن سهغلا معز شرارو ابز نبروا مسرعيه تسريعم ام مسرع قالسي تسريعخا قالس زحت مسوات مخفالي حقوسكا طميت صامه قري حرور ايسكنا كان ورحاتو بتخكل يذكرون وان قوع من مارغنا يرسوان زنبر كل حيلي أب كبابتات بزت تنكساقصلو بزنبرت واني كاب بزت نيد صقام اتوداق مريت ودي خانا بتركب عمر تقشت توافيرنا أب حزبي مبربار كنقبر إن حرقوت فلحو صقاف فاصايت زركبوم حسرت زخونو تقادلتنا مراحو تبقسكو نايتا قشت كمامتا كاب بزت ندو معراب وينو ካብቲ ሓይልና ዝነበረትሉ ከባቢ ኣስታት 3 ሰዓት ናይ እግሪ መንገዲ ተጓዒዝካ ትርከብ ዕምርቲ ቁሸት እያ ናብታ ቁሸት ቅድሚ ምብጻሕኻ መንጉዳ ግመል ዝመስል ጎቦ ንኣንፈት ደቡብ ምዕራብ ኣለዎ ብወገን ሰሜን ኣብ ዝርከብ ሰጣሕ ጎልጎል ድማ ኣብ ገሊኡ ዝርዝር ኣብ ገሊኡ እክብ ዝበለ ናይ ሳዕርን ቆርቆራን ገዛውቲ ይርአ ድሕሪ ዝተወሰነ ጉዕዞ ናብቲ ናብ ኣንፈት ደቡብ ምዕራብ ዝርከብ ጎቦ ደይብና ነቲ ቁሸት ምምዕዳው ጀመርና ሰዓት 9 ቀትር ቢሉ ኮይኑ ነይሩ እቲ ሓልሓሊፉ ዝርአ ናይ ቆርቆሮ ገዛውቲ ብርሃን ፀሓይ እናተቐበለ ከብረቕርቕ ይርአ እቲ መንጉዳ ግመል ዝመስል ጎቦ ወዲእኻ ኒድ ፀጋም እንትትርኢ ቤተ ክርስቲያን ይርአ ንጽባሒቱ ኣብ ዝነበረ መዓልቲ ናይቲ ቤተ ክርስቲያን በዓል ንግስና ስለ ዝነበረ መጽባዕ ዘለዎ መጽብዑ ከብጽሕ ዝነግድ ክነግድ عليت بيت زمد بمخنيات كسم زحتت سدرو خركب ካብ ዝተፈላለየ ኩርናዕ ብርክት ዝበለ ቁፅሪ ዘለዎ ሰብ ናብታ ቁሸት እንተኣቱ ይረአም ናትና ተልእኸውን ምስቲ ካብ ዝተፈላለየ ከባብታት ዝመፅእ ህዝቢ ተራኺብና ምስ ዕላማታት ቃልሲ ትግራይ ናይ ምልላይ
معبالة قد لتقراي نايم بالسار تلقو حيزنا إنا تبقيسنا جمال دفترا كنتات كسنع ناي قبار كدان تخدينو نافتاق شتاتهم أصنعي حبريتا خصاب زهبنا كنت بيو نيرنا أنا نهزب نايز نقرو زروا موقس حساب أما زخخر محدري أسفيري نتخابب معزاب جمركو وانو قوع سلازنبرا زنفس نفاس دس بحالايو أفكر مينا بزلو قلقل أبقليو كل سست سقم أبقراتو يرعب قصي مليسي أبدحرين زنبارو بساطي راخوهم نتسقاب فاتسعيتا ما أخيلو مبقنو خيط إلا ميوقعو سقاب تزارب زترفو دمحانن إلا ميسمعوا سقاب مجم زروا يودان تصواتي تيام حرقوت فلحو كباتن فنتتيلو راخوهم كاب شامبقو زسرحو قلم زنص اقبر عتاتو صيو بستفالالي حبر قلم قبل مزكوحي سئل الناس علي نيرو حرقوت فتاو سئليم ابزو عاللا ابز حدر الله خبابي سئل انتي سألي يحلفن يترف نوسن ساعاتات عرفت رخيبو نوقع ابز عرد الله دفعون انتخوانا خوينات قروب هدئ انتيلو سئلي سئلتاتو صبغيوم ناي أهدونا براتات دارقا مبزحتن سئلو لنيم أبقليين نبري أبقليين عمورا أبقليين بسا زي سولو عين السلي يقولون حرقو زفتواقن اتا انونا زبل سيامة زحابا سليو كابيمنا مفتاوز تبقسة أبزبان جاكيتو خي ترفا يسئلوا نبعال سقاب كرنو مخادي نبت حرقوت سئلو لبوتا غيدا إيه حرقوت بلكوم أسر نقد فلنا بلني نباي قص مليسو خمسنا عليه سلنا سألن تلو انتاي تقبر الله خانز ولو أسر قد فلقو إلو يزملس اتسلم انتوانو ترح انتاي كونس كم حدا سرح بوليتيكا يزوزرهم تقادا لاي هو حد زرقص مريت بزعبا قدر تقراي كزارب اللوو إلو يزعمن لما خانتا يخات سل زلخا بلكو اتند في سلنا رأخو من تأمل مبارنة السلو زنبراي تفأنن اتازفوت واسل يسل زلو نساياتات فلتا كاباز بلس انت يالو زبل ملاش هالني اتاسئلي كرسة تقرايا أما خلا بوزح سبيرا أو سنة وسندما جنبال لزقبرو برات استحانقتو سباتي الرأيو قدنيا سبالكو بلباي حرقوت زقرن تخلوت ببسلي استعدل سبيو نحرقوت قريفيا نابتو مبقري قلاميتوس اكبيلهم كوف زبالو بصد تحاوسكم سقاف هاتسعيت زانتا تزنتو زترفو دما بتمسطو يسمعوا نبرو سقاب زرب أقواريصا ناباي منع نغلت أتاود تسفاي زيناتو بلتني جمالكو يتملسن بلكوا مساعتون كوفنا بلكو كويس ترديك الله بلتني سقاب أب سودان قرو عامتا سلزنبرت كويس لكن أيوة زبلا قلات كوافا يتفلينن سقاب نفعت تواقع يتيام صوتاون تخل درف تفطو بفلاي فاصا كنفر مداركتي يبلان سلازونيا صقاف فاصاي تتبحال اتوقعي بزعبا انتاي مخانو كوانتا زي تردى اخوو حدا زانتانا نقرتهم يعني ايران صقاف مسايك تزارب زربا سلازو قوارصات اشي دحريقة انتاي كونا بلا مو الشرارو موز قال كاب قالنا قوتا تسلز زارب موز بابا زول ساقوان يروم تساقوا سلازي فتوا جن أبا أخيوا أو كيوا تساقوا مستوقعات موز شرارو تبهله موز قال ده دحر قالنا قوتته أمونغو أتي زربا سلازمنا قوا كحزي بلا سقاب استني صنح بابا يتبرك نقركاي بلاتو موز بتناي سقاب ملسي بلتشيلو سرعات قبري بلا سقاب كوني لاز تزاربوتو سلازنبره ود بي قصيا زعبيت نبعل سرعتي مس بلتو حرقان مؤز نغون غديفا نتوقع خطقص جمرات ابتقصبت عيني يمانه صقامن توساوسا جمال دفترا قبر مدهن مستبحالت حبابار ودبنا مناقص እና መፁ ካብ ርሑቕ ስለ ዝረኣኽዎም ድሓር ክትነግረኒ ክፅጋብ ኢለ ናብ ጀማልን ገብረ መድህንን ተሓወስኩም ጀማል ገጾ ይበርሃን ዝኾነ ቅርታብ ግንባሩ ይንበብ ነበረ ጀማል ኩነታት መጽናዕ መረዳእታ ምእካብ ወሓለ በዓል ሞያ እዩ
أسر إجريريو سلقنا بيكم زبالة يفلت أبزي وعالنالو أبزي حدرنا الخباب زل نجر ولا حتى يتملطون بحمشتهم هواسات أكلاتو يو نجرات تتصنع زد هساس دحسيسو زسمع سمعو زرق رئيو زطعام طعمو زشتة تشتيتو حبريت هزراك عم مزازينون يقمت قمتو بزح جزي سلازقات ملو من تزاري بقى انت نقولو عيف تزاري باتني يزبل كم كاش مسكال حيزو كم دفتر داويتن تلطيلو أفتحت قصصر صلاقي نابزر كبوت عناتوه بزح جزي سرحو فتصيميو سلازونيو جمال دفتران نقولو كنتات كما يوم بلكو نسبح يبلن بلا كنبار مسقوات صلاة الذيوم بلكو جمال يملس اللين قبر مدينة منقواتيو قد صلاة كابن رأخ ندي زمن كوينو بسرو تغلق إلي يفلتن بلا جمال بتنا قبر مدينة زربا كج سلازموصو نعين قبر مدينة قديفنا نبحرقوت كلام جمال أبقدم قبر مدينة كزارب كم زيد ليه ترديني سعكو حرقت شعو الناس على نيرو أفتلو مسكو حيث بوص إلى سئيلو وسنا وسلما قال سنانا وحين مريرنيو عوتنا ناي قدنيو زبل جرحو قبرالو مستصبقا ودادقا فديل دمقوتن مفراين بروحو زنبب صحفيو سمع ود تسفاي بلاني جمال مس حرقو زنبر براتو تركيبو عتقنا ستاتمه داي تشجر صلالو ديو بلكو ناونا تسقاخو بركز زراخو ነገር የለን አመታው ዛቆሻት ግን ርጋስ ሳኑ ወታደራት አሉ ተወሳቃብ ጥቃት ቤተ ክርስቲያን ነብዘላ ዳዕረውን ኮሊለ ነይራን ተኸባብ ሰውዕ ስለዝኾነ ርጋስ ሳነ ይራኹ ኣብቲ ከባቢ ዓሪፎም ሽጋራ ዝሰተዩ ሰባት ከም ዝነበሩ ግን በትርጋፍ ሓመድ ሽጋራን ተረፍ ሽጋራን አረጋጊጸ እንትርፍ ሰራዊት ጸላይ አውዚ መውፂ ምን ሽጋራ ይሰቲ ሽጋራ ዘለመደ ሓረስታ ያብዝ ከባቢ ለይለ አይግምትን በለኒ ገብረ መድህን ግን ጸላይ የለን ብስሩ ናይ ተቀልቀለን ቀንዩ ይዙል ዘሎ በልኩ ጀማል ግንባሩ ምስቋጸረ እሱ ግደፎ ካልኦት ሓባበርቲ ውድቡን ቆም የሚለምኒ ሓለቃ በየነ ዝበሃሉ እሙን ወያና ይረኺበዮም ነይረ ንሰሙን ምንም ነገር ከም ዘየለ ነጊሮምኒ ኣብ ማሕበር ሰገና ዝተጠርነፉ ጓሰቱን ሓቲተ ነይረ ዝተራየ ነገር ከም ዘየለ ነጊሮምኒ ኣነ ግን ተጠራጢረ ምናልባት ብለይታ ኣትዩ ኣብ ገሊኡ ኣድብዩ ከይህሉ የጥርጣረይ በለኒ ደቃቲ ግን ድማ ትኩራት ዒንቱ ኣብቲ ከባቢ ንየነዘን በለን እሞ ሕዚ እንታይ ንግበር በልክዎ ግዜና መሰየ እዩ እታ ኣብ መንበስበስትና ዝነበረት ፀሓይ ምዕራባዊ ሓድጊ ሰማይ ተተርእይሳ እናንቆልቆለት እያ እቲ ዝተዋፈርናሉ ተልእኾ ድማ ኣብዚ ሰዓት እዩ ክስራሕ ዘለዎም እቲ መደብ ዓብይ እዩ ብተራ ዕንቅፋትን ጥርጣረን ዝስረዝ ኣይኮነን ኣብ ዓመት ሓደ ግዜ ኩስምን ንግደትን ዝተኣኻኸበ ህዝቢ ረኺብካ ኣስተምህሮ ምሃብ ልሙድ ተግባርና እዩ ጸላይ ካብ ዝቆጻጸረን ዓበይቲ ከተማታት ኩነታት ተጋደልቲ ደቁ ክፈልጥ ዝመጽእ ሰብ እውን ኣሎ ብዙ ሓደ ሃለዋትና ርዩ እንተተመለሰ ንናይ ከተማ ህዝብና ዓብይ ተስፋ እዩ ኩሎም ብጾት እክቢሎም ብዛዕባ ኩነታት ምስተላዘብና ጸላይ ይሃሉ ናብቲ ቁሸት ክንኣቱ ከም ዘለና ወሰና ብዙሕ ከይተረሓሓቕና ብኽልተ ኣንፈት ናብ ቁሸት ኣቲና ዝወፍርናሉ ስራሕ ክትሰራሕ ከም ዝግባእ ተረዳዳእና ሰናይ እንተገጠመና ብሰላም ምስ ህዝብና ክንራኸብ እንተዘይኮይኑ ድማ ኣብኡ ምስ ፀንሐ ሓይሊ ጸላእት ዋጊና ሃለዋትና ርኢና ክንምለስ ወሰና ብመሰረት እዚ ድማ ጀማል ደፍተራ ጽጋብ ፋጻይት ሓበን ሳግላ ዝርከቡላ ጉጅለ ብኣንፈት ጸጋም እታ ኹጀት ዘይራ ናብታ ቁሸት ክትኣቱ ኣነ ሓረጎት ፍልሖ ሙዝ ሸራሮ ምስ ካልኦት ክልተ ብጾት በታ ፊት ንፊትና ትረአ መንገዲ ደቢልና ክንኣቱ ድምፂ ተኽሱ እንተዘይተሰሚዑ በብ መንገድና ተጓዒዝና ኣብታ ህዝቢ ዝተኣከበላ ቤተ ክርስቲያን ክንራኸብ ተኽሱ እንተገጢሙና ድማ ሚዛን ሓይሊ ጸላእ ርኢና ክንተሓጋገዝ ወይ ሓባር ጥይት ተስሚዕና በብ ዘለናዮ ክነንሰሕብ ተረዳዲእና ተበገስና በቲ ዝነበር ኩሉ ኣንፈት ዝተወሰነ ርሕቐት ክሳብ እንጓዓዝ ዝገጠመና ነገር ኣይነበረን ካብ ርሑቕ እውን ድምፂ ተኽሱ ጥይት ስለ ዘይሰማዕና ኣብ መስመር በዓል ጀማል ዝገጠመ ጸገም ከም ዘየለ ገሚትና ጉዕዞና ቀጸልና
ኣስታት ፍርቂ ሰዓት ተጓዒዝና ናብታ ቁሸት ተጸጋዕና ዝርዝር ዝበለ ገዛውትና ጠሓስና እታ ቤተ ክርስቲያን ብቐረባ ክርያ ጀመርና ንንግደት ዝመጸ ሰዓመ ቤተ ክርስቲያን ኩስመ መኽንዩ ምስድሩ ዝራኸብ ጎበዝ ውላዶም ዝሓቱ ወለዲ ዓዲ ሕማኣት ተኣቲ መርዓት ከም ባህሊ ዓዲ ሕምባሻ ዝሓዘት መርዓት ቡንን ሽኮርን ዝቋጸረ ኸተመታይ ላምባ ዝሓዘ ጓዕጓዕ ዘንጠልጠለ ጎበዝ ብዙሕ ሰብ ንየነዘን እንትመሓላለፍ ይርአም ሃለቃ በየነ ኣብቲ ቁሸት ዝነበሩ እሙን ወያና እዮም ደፋእ እናበሉ ናባና ገጽ እንትመጹ ብማዕዶ ረኣናዮም ኣመጻጽኦም ናይ ደሓነ ይመስልን መሬት ብዘይ ልቦም እናረገጹ ብሓውሲ ጉያ ዞኽ ይብሎም ንሕና ኢና ርኢናዮም እምበር ንሶም ዝርኢና ይመስሉን ምእንቲ ጥንቃቐ ኣካይዳና ጸግዓ ጸግዒ ነይሩ ምስ ሃለቃ በየነ ክንቀራረብ 100 ሜትሮ ቢሉ ምስ ተረፈና ከውላሕዙ በለ ኣብ መንጎና ዝነበረ ሓደ ብጻይ እቲ ብጻይ ዘረብኡ መሊኡ እንተየጠቓለለ ጥያይት ኹንጭፍ ጀመረ ከውሊ ሒዝና ኣንፈተ መጻጻ ጥይት ክንዕዘብ ጀመርና ጥያይት ብበዝሒ ዘነቡ ንሕና እውን መልሲ ሃብና ኣብ ውሽጢ ሓፂር ቅጽበት መሬት ቀውጢ ኾነ ብዝሒ ዘለዎ ሰራዊት ጸላኢ ኣድብዩ ከም ዝጸንሐና ካብቲ ብብዝሒ ጥያይት ትምርዳእ ከኣልና ዳርጋ ሙሉእ ብምሉእ ኣብ ክባኣቲና ኢና ኣብ ጥቓይ ዝነበረ ሓሰር ከውሊ ገይረ ምትኳስ ጀመርኩ ብጽቱም ዘዝጣዓሞም ከውሊ ሒዞም ከምኡ ገበሩ በዓል ጀማል እውን ተመሳሳሊ ነገር ከይገጥሞም ኣይተረፈን በቲ ዝኸዱሉ ኣንፈት ብበዝሒ ተኽሱ ክስማዕ ጀመረ ኣብቲ ናታቶም ኣንፈት ብሬን ከይተረፈ ይስማዕ ነበረ ኣብኣቶም ዘለው ውግእ ብርቱዕ ይመስል ኣብ ቅድሜና ዝጸንሐ ከውሊ ሒዝና ውግእ ቐጽልና ወዲ ተስፋይ ተኸሽፍካ ኢኻ ውጻእ ክጉልብበካ እያ ንዓናባይ በለና ሓረጎት በዓውታ ሓረጎት ኣብ ጥቓይ ነይሩ ናይ 5 ሜትሮ ዝኸውን ርሕቐት እዩ ነይርና ኣብ መንጎና ሓረጎት ኣከታቲሉ ክልተ ቦምባ ደርበየ መሬት ብትክኽድን በለት ኣብ ጸግዕ ትግራብ ብዝነበረ ቆጽሊ ተኸዊለ ናብ ሓረጎት ቅድሚ ምሕዋሰይ እታ ዝነበርኩላ ኹልት ዝተሓሰር ብሓዊ ቃልቃል በለት ካልኦት ብጾት ደሓን ዕርዲ ሒዞም እዮም ብፍላይ ምኡ ዝሓዛ ቦታ ገዛኢት ስለ ዝነበረት እናነጻጸረ ብዙሓት ከውድቕ ክኢሉ እዩ ካልኦት እውን ደሓን ቦታ እዮም ሒዞም ሓረጎት ግን ኣብ ቆጽሊ በለሲ ተጸጊዑ ነይሩ ከይንኽሸፍ ዘየለና ክንመስል ድምፅና ጥፊና ተጸበና ክልተ ሰለስተ ዝኾኑ ካብቲ ዝዓረድናሉ እናዘለሉ ናባና ገጽ መጹ ናይ ሓረጎት ኤምዋይ ብረት ነዊሕ ርሕቀት ስለ ትጓዓዝ እናነጻጸረ ብግንባሮም ምሰእተወሎም እናዘለሉ ወደቑ ብጎንና ንዝመጽእ ድማ ባዕለይ ቆለግቦ ውግእ ቅድሚ ምቁራጹ መሬት ክጽልምት ጀመረ ኣብቲ በዓል ጀማል ዝተዋፈሩላ ኣንፈት ተኽሱ ምስ ተጓሃረ እዩ ድምፂ ጥይት ኣርፒጂን ብሬንን ከይተረፈ ብኣድራጋ ይስማዕ ነበረ ድሕሪ ቁሩብ ደቓይቕ ካብ ኣንፈት በዓል ጀማል ሓባሪ ጥይት ተሰምዐ ናይ ምንስሓብ ስጉምቲ ከም ዝወስዱ እዩ ዝሕብር ንሕና ግን ክንንሰሓበሉ ንኽእል ዕድል ዘለና ይመስልን ካብ ስሩዕ ወታደርን ነጭ ለባሽን ብዝተውጻጽእ ብዙሕ ሓይሊ ጸላኢና ተኸቢብና ክንንሰሓብ እንተለና እውን ከውሊ እንገብሮ ነገር የብልናን ጥይትና እውን እናተወደ እዩ ትረኻ ጽሑፍ ምስጢራውያን መዛግብቲ ቀዳማይ ክፋል ነዚ ይመስል ነይሮም ኣብ ቀጻሊ ካልኣይ ክፋል ሒዝና ክንመጽ ኢና ክሳብ ሽዑ ሰናይ ጊዜ